تو جی مہربانہ کل مہربانہ تے استنا ہوبٹ بخیرت کے ود زیبدارنگ پروگرام نما بیٹک پروگرام ٹی دا وقت نم بننگ ٹیورس زیبدارو سرحالس امر کی نم خبر ہے کہ دا زیبدارنگ کچاری دا زیبدارنگ ہی تو گب ہمیشہ امبر نم بننگ کیرے ننا دا گچیننگ پروگرام سنو بلوچستان اراٹی کیرے دا زیبدارنگ کچاری تے اتنگ نئی پورا کوشش کے کہ اسی گچینو سرحالس مرے ارار ننا مہربانہ کم جوانی اٹیت کرنے کے ننا معاشرہ ارا ہم جوانی کرے ارام بدی کرے ای پاو کے اوکل ننا ہی بدولت جوانی نہ پارا پین جوانی مننگ کی اور اگر بدی ہے تو بدی نن ختم کرنی کی مہربانہ کگا کہ ہیت مننگ ٹی اینو نہ زیب دارنگا سرحال نہ باراوٹ ہر انسان تے نہ زندگی سوچی کی آسانی تے پیدا کہ ہر انسان سوچی کہ کنا زند آسرات جوان مرے آسانی مرے کنا زندگی اور اینو نہ گچینی کا سرحال مندا باراوٹ ہے کہ نن تے نہ زندگی آسانی تے امر پیدا کرنے کی مہربانہ کلن بلا ہی دارے کی خنان اٹھمو بندہ کہ ارا تینا زندے آسراتی نہ پارا دننگ خواہی تو او نہ صرف اسی کارے مسرے او انت سرے کہ تینا زند نہ مچا کارے ماتے تینا زند نہ مچا ارا ہم گڑا کریر کی کنا زند مونا امر مروئی ہے کنا زند ٹی ارا کارے مک مونا کنے کروئی ہے نہ مچا گڑا تے خسم یا داخس کن کہ اونا سال لنگن اونا قدرت اونا ہر گڑا نہ نصیبن قسمتن تقدیرن ہر گڑا نہ باراوٹ وہ صرف اور صرف توکل اللہ کی یعنی تینا ہر معاملے اللہ نزیت خک اگر انسان ہندا سوچے تینا مونس کنتے یعنی کہ ایسی بندہ کہہ رہا دا دنیا ٹی برک نن کی دا دنیا اسی امتحان سرے کہ دا دنیا ٹی بسوٹ ای انتس کریٹ ای دیر کی جوانی اس پیدا کرٹ صرف تینا باراوٹ سوچٹ یا مخلوق کم جوانی اس پیدا کرٹ ای مخلوق کم گڑا سوچٹ یا ای صرف اور صرف تینا ذات جوانی نہ پارا دننگ نہ سوچٹ ای صرف تینا زند آسرات کرننگ نہ سوچٹ ای صرف تینا زند ٹی تینا باراوٹ تینا مخلوق نہ باراوٹ عراف تے تو کنا مطلب کنا مفاد یا کنا رشتہ داری اس ارے تو یہ اوفتے تو تینا سیالی مکمل کرننگ کے صرف اوفتا باراوٹ سوچاٹک تو دا مچا گڑاتے ننے اسی دیس حساب تے روئی ہے مہربانے کمر کی پانی کے ٹوٹ کے انسان ارا وقت توکل اللہ کے گک تو یقین چارے او صرف اندا گڑا الفاظ تینا زندگی تینا استٹی تینا ہمو مچا زندگی اندا گڑا نزیہ توکل کے کنگ کے صرف اور صرف اللہ رے ای اگ گڑاس خواہم تو صرف اللہ ان خواہ اسی جاگا نن خنن کی ننا بزرگا ارا وقت انتنا زندگی در فنگٹی افتا زندنتے آسان استک انتے کی افتا زندگی حسد اللہ وک افتا زندگی اسی کمپٹیشن اگر کنن پان کی ای کنن مونا پیشتما دا کنن مونا پیشتما ایود خنف وشنگی ایونا کاری من حسد کی ویونا ہمو مچا کاری متین تینے کرن شیف تخوک اور تینے منجا تخو تو دا مچا گڑاک انسان پین وڑو انسانس جوڑ کرے پین ڈول انسانس جوڑ کرے اگی دا نزیہ پین میں اسی تصفاو کہ انسان ارا گڑاتے اللہ رب العزت سنے ای امو گڑاتے تو ہننگ اٹیفٹ ای امو جوانی تے ہمو نعمت تے ہننگ اٹیفٹ بلکہ یہ لونا جوانی نزیہ اونا سرسوبی نزیہ اونا ہمو عمل نزیہ تے ناسی نظر استخان اٹک کہ فلاں امر دا کارے میں کرے دا امر دون سرسوب مس دانا امر جوانی نوکری اس لگا یا دانا امر دا کارے میں جوانی مننگ ٹی بلکہ کنے دا سوچو یہ کہ اللہ رب العزت ہمو خدا اونا مرے ہمو اللہ کا نام مرے ہمو اللہ کا نام مرے اونا مرے ننر تو مجاگتے دا سوچیں کہ اللہ کن تو ارا گڑاتے جوانی تے کرنی ای افتے تو اول ہو ای دا گڑا ہو وقت کیسے جاگا فرمان ہے کہ اللہ رب العزت پائک کی ارا وقتا نے دا لگی کہ نے تو بعض گڑا کفس نے تو وسائل کفس نہیں ہمیشہ تینین شیف والا تے تینین زیادہ والا تے اوپر اگر نہیں تینین زیادہ والا تے اوری سے تو نا زندگی آسراتی ہم کائے کک نا زندہ نمو آسانی کم ختم مرے رہا اور نی کلن زیادہ حوث ٹی پیدا مرک نا تیٹی اسی لالچ اس پیدا مرک کہ اے بندق تو دا گڑا رے کنتو مندا گڑا مروئی چاہیے اے بندق تو دا گڑا رے کنتو مندا گڑا نا ضرورت کنے ہمارے لیکن نن اندہ لالچ ہندا ہر سے تینا اندہ زیادہ مونا دینا کہ نن تینا زندنا ہمو جوانی تے ہمو آسراتی تے ہمو آسانی تے گیرام دینا ہندا وجہ رے کہ نن اینو تینا زندگی ہر مشکل انگا دورے پین زیادہ مشکل کرے نونک اگا آسانی نہ ہیت مری تو یہ مر کے پاریٹ کہ اللہ نہ ہمو چٹے ننے مضبوطی اٹ تینا دوٹی توروئی یرے تاکہ ای تانگیں ہم پر ای غلط انگا کستے ایم پر ای غلط انگا سوچ ایم پر اور ارا آسانی تے ای تین کی سوچی مطلب ای ایسی جاگہ ایت کرے سٹ کنا سے سرحالسس انسانیت پین احساس نزیے اگر انسان نہ تین انسانیت احساس ختم مرے تو یہ پاو کہ انسان ٹی پین جانور ٹی چو فرقس مفرو اگر جانور ہم نہ گڑاتے کرنی ٹی کیا رفتے نن سوچیں ٹی یعنی او صرف تینا ذات نہ سوچے انسان ٹی اندہ گڑا نہ فرق مروئی چاہیے کہ اونا ٹی انسانیت تری کنے یخ کرنی ٹی ای گرم و پچ بینے و یخ اگ بسونو پینم غریب مسکین سرے اودم یخ کرنی کی ای اوڑ کے اگر کنا متکنو سویٹر سرے یا کنا متکنو پچا کرے کنا اوراٹی متکنو بیرو ما کرے یہ افتے کشف ہمو غریب اس کن سر کے تاکہ اونا زندہ
زندم آسرات مرے اونا زندم آسانی نہ پارا برے اندن ای بینگون مننگ کیو کنا پڈ سرے ای بینگونی نہ پارنی کیو کنے بینگونی لگی کک تو ایلو غریبیم بینگونی لگی کک اندن ای اونا بارا وٹم سوچو کہ ای اود ارا جوانی سوڑتو کرنی دا دنیا ٹی بننگ نائی پارٹنے کی دا ننا اسی امتحان سرے دا امتحان ٹی ارا بندق سرسوب مرک دا امتحان ٹی ارا بندق مونا کائک ہمو بندق کائک کہ ارا تینا ذات تے گیرام دیکھ یعنی تینا بارہ و تینا وجود تینا ہمو سوچ گیرام دیکھ کہ ای صرف تینا آسانی تے سوچی پر کنا اگا آسانی ارے تو اسی گڑاٹی مروی چاہیے کہ ای تینا اللہ نہ ہمو رضا مندی کی بندہ آتے تو جوانی کرنی ہے ٹوٹ یعنی ای کس تو تولی بشمرے ای جوانو الفاظ سیدھ کے دام کس کے آسانی پیدا کی گک ننا الفاظ کہنو پگنا معاشرتی انترے رکھ کہ نیچ کرنی کپے سے نی تو دونوں بندہ غسی اس ای امر کے دار مالا وسے سرالستے نتی خاصو ٹوٹی پارٹ کہ ننا ورنہ کہنو پگنا اندن مسنو کیسی ای تسمارے کرٹمی کو کریں گسمارے کک نندا گڑا تے سوچی پنے کی دانا معاشرے خرابی نہ پارا دننگ ٹیو نندا سوچی نے کہ ارا تم اس کا نسی ای تس غلط تو کتنوٹ یا اندن الفاظ اس پاتنوٹ تو شاید ای تے کہہ رہے نا بلو بندقس شو کرنے کا پر ہندا کنے تینے نشان تننگ نا صفت تستینا تخنگ نا خاطر یہ ہر غلط انگ الفاظ تینا زبانن کشنگ ٹوٹ کنے دا خبر کہ لو بنو کا بندق نا است کنے نخ خراب مننگ ٹی یہ ہر الفاظ تینا زبانن کشنگ ٹوٹ کسنا است ہزار مننگ ٹی یہ ہر کاری میں کرنگ ٹوٹ ارا عمل کرنگ ٹوٹ اونا وجان کسنا است یا اونا زن تو خرابی نہ پارا اننگ ٹی ننی دا مچا گڑاتے سوچو یہ صرف تین کی آسانی پیدا کرو یہ بلکہ ہر انسان ہر اشرف المخلوقات ہر ہمو ایپاو کے سادات تے کم ننے آسانی پیدا کرو یرے نن تو داخس کان خنانون کے ننا بزرگک مورین کا تینم تینے لو کرڑ کے مورین کسرے کنا نت نشیف انبف یا یو نہ کسرٹی تو فٹک یہ مکسر تینا بدل کے نن داخس خننے کے ننا دین امرو جانو گچینو دین سرے کہ ارا نبی پاک صلی اللہ علیہ وسلم ننی دا مچا گڑاتے پو کرے کہ تینا زندے ارا وڑ گدرے فوئیے تینا زندٹی اراڑے نو میں جوانی کرو یرے تینا زندٹی اراڑے نو میں ہمو مدد تو کمک کرو یرے اور اراڑے نو میں تینا ذات نہ سوچو یرے ہراڑے نم بدخرچی نہ زیا گئی کینک کہ بدخرچی کرننگ تون اوار ننگ کی تو چگڑا سے نہ آسانی سلی پرو بلکہ ادارے پاوک کی ننا اینو پگنا سیٹ اپ اندن مسنے کی پاو کے اولا اسی بندغس کمائے فو کو اسک اوراٹی تو ہمو اسی بندغ کمائے فے کا ایسا مچا اورائے کہ رنا چلے فے کا مچا اورا اوٹی سرسوب مچا اورا اوٹی آسانی تینا کہ رنا زندگی درے فے ولی اینو نن خننگٹیون کی پنچ بندغ اسی اوراٹی کاریم کرننگٹیو نوکری کرننگٹیو گورنمنٹ نہ نوکری کرننگٹیو پرائیویٹ نوکری کرننگٹیو ولدا ہم اوفتا کہ رنا زندگی ہمو آسانی افق وجہ انت سرے کنن لالچٹی باز مون مسنن حدن زیاد گڑاتے تینا لو کرننگٹیون اخص ننا ضرورت ترے نن ہمو ضرورت تٹی تینے سلیفنگٹی فن بلکہ تینا ضرورتن ودی کارمات کرننگٹیون تینا ضرورتن زیادہ گڑاتے کرننگٹیون نہ صرف سوچ نہ وڑٹ بلکہ عمل نہ وڑٹ اگر کنا ضرورت 80 روپئی سے نہ رے کنا آمدن 11 روپئی رے تو یہ 80 روپئی خرچ کے 80 روپئی تین تخ ولی دا گڑاتے سوچی پر ای سوچے کہ 11 روپئی بسونے تو 11 روپئی پورا خرچ کے وقت اور برو کا وقت ٹی کنگ کو انتس مروئی رے او پد نہیں تسرے او مون اورن بلکہ میانا روی تخنگ ننا دینم ننے ہیلتی کنی امر تینا ہمو میزان برابر تخس نی تینا امر ہمو زند جوانی نہ پارا تین کیس کیراٹی نے تو دا سوچ اس مروئی چاہیے کہ اراڑے خرچ کروئی کنے اراڑے تینے خرچ کروئی افق اراڑے تینا ہمو مقصد تینا کارے میں اراڑے کنے فائدہ رے کنا مخلوق کے فائدہ رے یہ مگڑاتے کے اینو پگنا زندگی ہر انسان نہ ضرورت کرے اراٹی ارا بندخ تینا خرچاتے کپک اراٹی ہر بندخ نہ ضرورت ترے اینو پگ چنا تا فیسا کندا خ زیادہ مسونو کی اگر لما باوا ارتو ماگ بیسک نوکری ہم کے گڑام چنا تا فیسا تے اسکول نہ خرچاتے چوٹے پچا کرے وردی کو کاپی کو ارگڑا ارے دافتم پورا کرنی کپس ولی ہموڑے آسانی امر پیدا مری کہ اگر نن ہمو تینا ارا کے حدن زیادہ یعنی کہ بے فضولنگا کارما کرے بے فضولنگا گڑا کرے اوفتٹی تینا کرے نہ اخراجات تے مچی کم کینک تینا فضول خرچی تے کم تو گڑانا نہ زندم آسانی ٹی اور اثراتی نہ پارا بننے کی ہندن کوشش کبو کہ تینا زندگی ہمیشہ جوانی نہ پارا ببو اور جوانی ہندن ہی کرنے کی رے کہ تین کی آسانی کرو یا بلکہ لو تے کی آسانی پیدا کرے تو اللہ رب العزت ہمو آسانی تے نم کی مامین نہ پارے